شما سرپدے مرچی جو استے آل پارٹیز نیمگا چے پنچمی یا ششمی روچے استے دھرنا جاری ہے۔ اور خاص کر استے دھرنا جو لیڈ کریں واجہ ہوت غفور صاحب، آئی استے بلا جواز استے بلا لب استے یہ سردیا نشتہ استے قوم واسطہ خدمت کنگا ہے۔ ما آئی استے اپریشیٹ کنا اور استے آئی لک استے منت۔ باقی چونکہ شما سرپدے یہ جائزہ مطالبات ہیں۔ باقی جو استے اے مونڈی سمیت کلانچی پاڑا جو استے اے مرچی کی مسئلہ ہے، اے مئے شمئے سجینانی مسئلہ ہے۔ باقی جو کہ ہمیں کہ ہما لوگ جو استے کاغذ نہ بیتگاں، بازیں سے غریب طبقات مردم ہمچا زرتگاں استے مختلف استے زر مدا چے باید استے سیوال استے ڈپٹی کمشنر نیمگا یا صوبائی گورنمنٹ نیمگا چے آیان استے کاغذ رسگ بی۔ دومی چونکہ شما سرپدے جو استے کنٹانی جو استے ٹوکن مافیا حوالہ کنگ بیتا۔ او حالانکہ بلکہ اچو کہ سنگتاں گپ جا، چو کہ ما خیر مختصر ٹائم چے باز گپ جنگ لوٹا، سینئر سنگت نشتگاں۔ او ہمیں واجہ استے آ یک استے وتا مچیرہ سمجھی، آ گوشی کہ ما استے ماہیگیر یا ماہیگیری چکاں۔ مرچی شش و ہپت روچے نہ کہ آئی استے ٹیم ورکے نہ ورکر نہ اتکا، بلکہ دوشی ما سوشل میڈیا چے لہتے سنگت دیتگا، باید ہے کہ اولی روچ آئی پنڈال چیرا بیاتکے و استے اظہار یکجہتی اظہار بکتے گوں سنگتانی گوما ہور۔ چیا کہ تو گوادر چک ئے، ما اے چیزا چی بہ سمجھاں؟ آ شما استے اے پنڈال استے نندوکیں مردم چی سمجھے کہ تو ایشیا گمنڈیا سمجھے یا جو استے یا ایدا جو استے آل پارٹیز ایدگہ سنگتاں تو شما اگا کہ تو مردم نہ سمجھے۔ برحال لہذا تو روز اولا چہ باید بیاتکینے۔ واجہ شمئے لوٹ چی، چیا کہ تو مچے ٹرولنگ بیگے و نمبرنگ ہم بیگے۔ باقی او باقی یک لانچ استے 1.5 لکھ چہ بغیر 2.5 لکھ روپیہ سے نمبرنگ بیگے، شی واضح ثبوت ہم استے موجود ہے۔ و باقی ما صوبائی گورنمنٹ خاص کر سی ایم صاحب و باقی متعلقہ ادارہ گوشاں شی گربندہ بکناں۔ باقی وقت کم ہے، سینئر سنگت مئے نشتگاں۔ ما انشاءاللہ تعالی واجہ ہوت غفور صاحب و آل پارٹیز ہے، انشاءاللہ ہر جاگہ آگا دھرنا ہے، ہر جاگہ داں یا جو استے احتجاجی ریکارڈ کن کجام بھی جاگہ انشاءاللہ ما آئی گوما ہمکوپگ بے، ما اتحادی ہے، آئی ہر وقت انشاءاللہ کمک کنے۔ منتوار واجہ۔